आप देख रहे हैं मुल्क का सबसे ज़्यादा देखा जाने वाला न्यूज़ चैनल सच्चाई न्यूज़। ها ناظرين ڳڙهي ياسين مان اوهان سان خبر شامل ڪيون ٿا ته ڳڙهي ياسين پريس ڪلب پاران پريس جي اڱڻ ۾ سنڌي ثقافت ڏهاڙي جي مناسبت سان مچ ڪچهري جو پروگرام منعقد ڪيو ويو جنهن ۾ مختلف پريس ڪلبن جي صحافين ۽ شهرين وڏي تعداد ۾ شرڪت ڪري پروگرام کي چار چنڊ لڳائي ڇڏيا. سنڌي ٽوپي اجرڪ پهريل وڏي تعداد ۾ نوجوانن جي شرڪت سبب ڳڙهي ياسين پريس ڪلب ۾ ثقافت جا رنگ نکري نروار ٿي پيا. فنڪارن سليم رضا ڪنڀر، نادر ابڙو، انمول شھزادي ۽ ٻين فنڪارن ڌرتيء کي ڀيٽا پيش ڪري داد حاصل ڪيو. هوڏانهن مچ ڪچهري ۾ آيل مهمانن کي صدر پريس ڪلب ڳڙهي ياسين محمد اسلم سومرو، حزب الله پيرزادو ۽ ٻين صحافين اجرڪ ۽ سنڌي ٽوپين جا تحفا پيش ڪيا. اسسٽنٽ ڪمشنر ڳڙهي ياسين مسرور بجاراڻي تقريب ۾ خصوصي طور شرڪت ڪئي. انهيء موقعي تي سينيئر صحافي Abdulsalam Unar, deputy director information Irshad Chandio, Mir Arsala Khan Selro, Sachai news جو ڊائريڪٽر ڪمانڊو پنهوار، هندو پنچائت ڳڙهي ياسين جي مکي پرديپ ڪمار، ڳڙهي ياسين سماجي اتحاد جا اڳواڻ بابر خان پٺاڻ، شفيق احمد مهر، خاڪي فيصل، سيد اياز شاهه، وفا عباسي، فدا خان مهر، بازار يونين جي اڳواڻ Dilshad Bhatti, Nabi Dad Mehar, Fayaz Shah, S H O Garhi Yasin Gulzar Ali Buriro, doctor Tasawar Ali Memon, Arif Ali Pathan, Irshad Ali Mirani, استاد اڳواڻ يار محمد بروهي، بخت علي مهر، شفقت علي مهر، عبدالرزاق اڍو سميت مختلف سياسي، سماجي شخصيتن شرڪت ڪئي. خير ناظرين مزيد خبرين اور اپڊيٽس کے لئي ديکتي رهيي سچائي نيوز آپ هماري خبرين ڪسي به وقت يوٽيوب ٽوئٽر اور فيس بڪ پيج پر سچائي نيوز اسپيل هي SACHAI space NEWS لکهني ڪي بعد سرچ ڪر ڪي ديک سڪتي هين.